روینوارها از پرتوفت‌های پهلوان تاجیک ادهم میساقوف از چمپیونات آسیا روی نوار آمدند که قهرمان برنامه ما انتخاب گردیده است. عادل پهلوان یا به قول دیگر جودوکار تاجیک سرچشمه این نوع المپی را از شوق ملی ما گشتیگیری آغاز کرده است. شوق ادهم نوجوان است نسبت پهلوانی از میدان‌های گشتنی ملی با گشتیگیری سرچشمه گرفته است. این نورس شوقمند دست به دست پدر میکرد و دلخواه میدان گشتیگیری میرفت تا قهرمان‌های دوست داشته‌اش را تماشا نماید. خردسال من با همراه پدرم میرفتم و نوروزی و این گشتینایی که میرفتیم تماشا میکردم و پهلوانو را میدیدم. خیلی بود چی میشنیم که مشق کنم دویانده رنگ همینا با ما هم زور شم. رفته این میدان پسر بچه کنجکاو را به میدان دلاوری شامل کرد. اصلا گشتیگیری را میان مردم ما میراثی میدانند. برای ادهم نورس نیز پای راهی مردانه بیگانه نبود، چونکه چی پدر و چی امک و تقا در نمود گشتنی ملی هنری بالا داشتند. ادهم ما 8 سالگیش همین مشق تمرین میکرد. 15 سال شد بچه ما در دست مربی شوقلوف سهراب مشق تمرین میکنم. 15 سال شد من همراه فرزندم گویا که من هم مشق میکنم، تمرین میکنم. بعد گذشت مرحله ها فرقیت عملی اصول ها و درخش این نورس با کلی از همسالان او را جدا میکرد. پدر میخواست برای پسر مربی پیدا نماید که فرزندش را در پیراهه دلاوری تکیهگاه باشد. بالاخره او را نزد مربی گشتین سهراب شوقلوف آورد. اولین استادی ادهم پدرش بوده. او را از سن 5 سالگی که دوری که خودش مشق و تمرین میکرد و این طولاری گشتنگی آورد. بعد از 3 سال او را به دست مسپوری. در مکتب ورزشی شهر وحدت ادهم شامل میدان‌های گشتین شد. قدر رسول واقعی رو در تلویزیون می‌دیدیم، تماشا می‌کردیم. نبی محمد خورکش فهمید گشتین نوروزی می‌رفتیم تماشا می‌کردیم. همینا رو می‌دیدم خیلی بود احساسات پیدا می‌کردم که من مشق کنم رنگ همینو پهلوانو برام در میدان هنرنمایی کنم. رسمی گشتین برای ادهم در شهر وحدت در کشوی میدان‌های جدید گردید. او پیوسته غالب می‌برآمد و صاحب مدال‌های بیشمار می‌گردید. موفقیت ورزشی پیش از همه از انتظام ورزشگر در مشق و تمرین‌ها، در مسابقه‌ها، در چاره‌بینی سیاسی، فرهنگی، آبادانی، حربی و تندرستی میباشد. ادهم نیز همه خاصیت‌های خوب را در بر داشت. چون مهری رشته المپی گشتنی جدا در قلبش جای شده بود، او توسط کمک مربیش سهراب شوقلوف شامل مسابقه‌های جمهوری شد. سال 2013 در مسابقه کشود جمهوری در وزن 73 کیلو بر همه حریفانش دستبالا شده روخت به هفتمین چمپیونات آسیا که در جمهوری مردمی چین در شهر خانیان برگزار می‌گردید روخت گرفت. سال 2013 ماست در همین ورزشگاه، انیق‌تر از ورزشگاه مرکزی شهر وحدت، وقتی که مربی سهراب شوقلوف با شاگرد خویش ادهم میساقوف در یک جایگی در همین میدان میدویدند، مربی برای شاگرد گفته بود الکی وقتی که در قسمت فینالی آمده فکر کن که مدال نقره در گردن شما ویزون است، اما باید تلاش بهر به دست آوردن مدال طلا باشد. همین گفته های مربی الکی گویا مربی چیزی رو میدونست الکی ثمره داد. خیلی میخواستیم تا رقابت های نوجوان تاجیک را با پررگی پیشکشاتان گردانیم، اما افسوس نوارهای مبینی امکانیت پخش پرره نمیدهد. اما اینجا پرچه های این چمپیونات آسیا روی سطح آمدند. بعد 4 پیروزی در تاریخ گشتنی المپی جدا میان کادت ها نخستین شده ادهم میساقوف عنوان قهرمان آسیا را مشرف گردید. ادهم جان میساقوف که در قهرمانی آسیا مدال طلا را به دست آورد، برای کلی تمام مردم تاجیک این فخر افتخار است. این فراموش نشونده نیست که در چمپیونات آسیا یکمین اولین مرتبه ورزشگر تاجیک مدال طلا را به دست آورد که این فخر تمام ما ورزشگران، تمام ما ملت تاجیک است.
дар чемпионати осиё ман ба 4 ҳарифи худ дастболо гаштам. ӯ бо ҳамаи рақибонаш дастболо шуда, аввалин шуда дар таърихи тоҷикону тоҷикистониён қаҳрамони осиё гардид. ин самараи даврони соҳиби истиқлолии кишвар баҳри ҳонари болои Адхам парчами кишварро боло бардошту суруди миллии Тоҷикистон таниқандоз гашт. барои биромадан ба нимиҳоӣ, барои биромадан ба финал бо ҳарифи худам аз давлати Эрон буд. Вай ба усули буғӣ кардан шикаст додан ва ман ба вохӯрии ниҳоӣ рохат гирифтам. Дар қисмати ниҳоӣ ба ҳарифи худам аз давлати Қирғизистон буд ва ман бо усули падхват вайро мағлуб кардам ва сазовори ҷои аввал гаштам. гӯштингир шидан ё ки як медал овардан ё ифтихорнома гирифтан ё осон аст. И осон нест. ман 15 сол шаб рӯз хати фарзандам меҳнат мекунам ки фарзанди ман ба ҷое бираса, бачаи ман номбардони кишвар шавад. Ифтихор мекунам ки ман аввалин қаҳрамони Осиё гаштам. барои ҳамон заҳмати меҳнати мураббиён буд ки ман ба ин хулаҳои баланд расидам. варзишгоҳи навбудёди шаҳри ваҳдат ҳамон вақте ки ӯ бо нишони тилло ба ватан баргашт, ин варзишгоҳ бо ташаббуси сарвари кишвар, пешвои миллат ки паҳлӯяш Адхам низ ифтихормандона қарор дошт, санги асос рехта шуд. имрӯз бошад ин варзишгоҳ ҳар субҳ макони тамринҳои субҳонаи Адхам гаштааст. والدین مربی با خود احتم سبب شرکت کمش را در مسابقه‌های بین‌المللی و از مالیوی می‌دانستند. рости гап баъд аз қаҳрамони осиё шуданаш соли 2014 ӯ рохат ба чемпионати осиё байни ҷавонон ки дар шаҳри Гонконг барпо мегашт ва дар чемпионати ҷаҳоне ки дар шаҳри Майами штати Колорадо аз сабаби набудани маблағ сафарбар карда натонистааст каса. парчами Тоҷикистон дар арсаи байналмилалӣ баланд бардорад. ман миқа хоҳиш мекунам фарзанди маро дастгирӣ бикунам. фарзанди ман ояндаи хуб дорад. اما در آغاز سال 2019 علاقه نقشه‌های جدید را ادهم راه اندازی کرده است. با دستگیری راهبریت شهر وحدت و سرپرستان وطنی، این قهرمان آسیا مقصد دارد دوباره بالای سر بالافشانی مقدسات ملی را بیند. برای دستگیری کردن ورزشگران جوان، بخصوص ورزشگرانی که در مسابقه‌های آسیایی و بین المللی غالب می‌آیند و برای در آینده ادامه دادن یعنی مشق و تمرین‌های خود برای اشتراک کردن در مسابقه‌های بین المللی، اون دستگیری‌هایی که از جانب مقامات بخصوص بخش کار با جوانان و ورزش شهر وحدت وابستگی دارد و ما همیشه دستگیری میکنیم و کوشش میکنیم که در مسابقه‌های سطح بین المللی ورزشگران ما شرکت ورزند. با وجود توقف چند ساله دوباره تمرین‌ها را پرزور میکند و پیوسته مشق مینماید. عرق جبینش را از بدن خارج مینماید تا ثمره نیک آن را برای وطن مادر هدیه نماید.
باوری کامل است که ادهم میساقوف دوباره میتواند که این عنوان بلند جهانی را صاحب گردد، چون که هنری رو، مهارتی رو الکی شایسته تحسین است.